ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. مەن ئوبۇل تەۋەككۈل، تەۋەككۈل ھاجىممۇ دەيدۇ، ئوبۇل تەۋەككۈل، ئوبۇل ھاجىممۇ دەيدۇ. بىزنىڭكى بۇ تايلاندتىكى 40 قېرىندىشىمىزنى خىتايغا تاپشۇرۇپ بېرىش سەۋەبى بىلەن بۇ ۋىدېئوغا چىقتۇق. بۇ تايلاندقا تاپشۇرۇپ بەرمەستىن بۇرۇن 1-ئاينىڭ 13-ىدە بىر خەۋەر ئالدۇق. ئۇ خەۋەردە ئىستانبۇل كونسۇلىسىغا بېرىپ، تايلاندنىڭ ئىستانبۇلدىكى كونسۇلىسىغا بېرىپ، بىر نامايىش قىلغان بولدۇق، باسىن ئاچىقلىمىسى ياپقان بولدۇق. ئۇ يەردىن پۈتۈن قېرىنداشلارنى ئويغاتقان بولدۇق. بۇ ئويغىتىش جەريانىدا بىر بىرلىك تەشكىلات باشلىقلىرى بېرىپ، بۇ قېرىنداشلىرىمىزنى تاپشۇرۇپ بەرمەيدىغان بولدى. چوڭ-چوڭ سىياسىي باشقانلار ئارىلاشقان بولدى، تاپشۇرۇپ بەرمەيدىغان بولدى دېگەن خەۋەرنى ئاڭلاتتى. سوتسىيال مېدىيادا تارقاتتى. تارقاتقاندىن كېيىن، ھە، بىز ياخشى بوپتۇ، قايداتۇ بىر ياخشى ئىشقا ۋەسىلە بولاپتىمىز دەپ ئىچىمىزدە راھەت ئولتۇردۇق. ئارقىسىدىن 26-چىسلا، 2-ئاينىڭ 26-چىسلا يەنە بىر خەۋەر كەلدى. ئەتە خىتايغا تاپشۇرۇپ بېرىدىكەن دېگەن خەۋەرنى ئەپلىكىندە چۆچۈپ، كېچىدە ئەنقەرەگە باردۇق. ئەنقەرەدىكى كونسۇلۇسنىڭ ئايلىدا 3 سائەت، 3 سائەت، 4 سائەتكە يېقىن نامايىش قىلدۇق. بىزگە بىر كۆرۈشىمەن دېدى تايلاند كونسۇلىسى، بىر ماشىنىدا كۆرۈشەيلى دېدى. بىز ماشىنىدا كۆرۈشمەيمىز، بىز بىر ئوغرى بۇلانچى ئەمەس. ئاشكارا كۆرۈشىمىز، ئىشخانىسىدا ئولتۇرۇپ، كونسۇلىسىنىڭ ئىچىدە كۆرۈشىمىز دېگەننى ئېيتتۇق. ئېيتقاندىن كېيىن بۇ كونسۇلۇسلار ئۇنى رەت قىلدى، قوبۇل قىلمىدى. شۇنداق قىلىپ بىزنى جىق ۋاقىت ئۆتكۈزۈپ، سائەت 10:30، 11 بولغان ۋاقتىدا ئارىلىقتا بىزگە سوتسىيال مېدىيادىن خەۋەر كەلدى. تاپشۇرۇپ بېرىلىپ بولاپتۇ، قەشقەرگە يولغا مېڭىپتۇ دېگەن خەۋەرنى ئېلىپ ناھايىتى قايغۇردۇق. ناھايىتى قايغۇردۇق. ۋەتەندىكى ئۇيغۇرىمىزنى، مىللىتىمىزنى قۇتۇلدۇرالماي، ناھايىتى جېنىمىز سىقىلىپ تۇرغان ۋاقتىدا چەت ئەلگە چىققان قېرىنداشلىرىمىزنىمۇ بىر يار يۈرەك بولاپ قۇتقۇزۇپ ئېلىپ قالالمىغىنىمىزغا يۈرىكىمىز قان تولۇپ كەتتى، قېرىنداشلار. ئەمدى بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئىش، ۋەقە يۈز بەرمەسلىك ئۈچۈن، قېرىنداشلار، تۇتساقتا يېتىۋاتقان قېرىنداشلارنى ۋە تايلاندتا قالغان ۋە سەككىز قېرىندىشىمىزنى ۋە باشقا ئۆلكىلەردە ۋە تۈركىيەدە مۇشۇنداق سولاقتا قالغان قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇۋاتقاننىڭ چارىسىنى ئىزدىسەك، بۇ بىزگە رەھبەرلىك قىلىۋاتقان جەمئىيەت باشلىقلىرى ۋە ئۇيغۇرلارغا مەن باش بولدۇم دېگەن ۋە باش بولىمەن دېگەن قېرىنداشلاردىن مۇشۇ ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشۈپ، بۇ قېرىنداشلىرىمىزنى قۇتقۇزۇپ قالساق، مۇشۇ چەت ئەلدە بىر ۋىجدانىمىزنى بولسۇن بىر راھەتلەتسەك دېمەكچى، قېرىنداشلار. ئەمدى تايلاندتىكى 40 قېرىندىشىمىزنى قۇتقۇزالمىغىنىمىز ئۈچۈن ناھايىتى يۈرەكلىرىمىز قان يىغلايدۇ. ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز ئاشۇ يەرگە ئاپارغان 40 قېرىندىشىمىزنى ئاپىرىپ، ۋەتەندە كوچىمۇ كوچا ئايلاندۇرۇپ، مانا بىز مۇنداق كۈچلۈك، ئۇنداق كۈچلۈك دەپ، پوپوزا قىلىپ، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ يۈرىكىنى ئېزىپ، يۈرىكىنى ئېزىپ، شەمىشە ئېلىپ ماڭاتقانلىقىنى بىلىمىز بۇ خىتاينىڭكى. كاپىردا، بۇ كاپىرلار بىر بېشىنى ئەڭ قىسقا زاماندا يەر دەپ ئۈمىدىمىز بار. ۋەزىيەت خېلى تاقا-تۇقا بولاپ تۇرۇۋاتىدۇ. قېرىنداشلار، بۇ مۇبارەك رامىزاندا دۇئا قىلايلى. بۈگۈندە مۇبارەك رامىزاننىڭكى 19-20سى بولۇپ قالدى، قېرىنداشلار. ئاخىرقى 10غا كەلدۇق. دۇئا قىلايلى. ھەمدە بۇ دۇئا بىلەنلا پۈتمەيدۇ. بىردە ئىجرائات قىلايلى، قېرىنداشلار. سەۋەبىنى قىلايلى. ھەرىكەت قىلايلى. ھەرىكەتتە بەرىكەت بولىدۇ. گەپنى ئۇزارتماق ئىستىمەيمەن، قېرىنداشلار. ھەممىمىز بىرىمىز، بىرىمىز ھەممىمىز بولايلى. ئۇيغۇر بولايلى. ئۇيغۇر بولماق بەك تەس پۈتۈن دۇنيادا. ئەسسالامۇ ئەلەيكۇم.